جي ڪشمڪش ۾، هوش جاڳيا اسان جا. سنڌ جا دشمن وڏيرا، ڌرتيء جا ويري وڏيل خان، جيڪڏهن توکي پنهنجي جان پياري آ ته پوء انقلاب زنده باد جو نعرو هڻ، نه ته. نه ته ڇا ڪندؤ؟ مان وڏيرو وريل خان آهيان، وريل خان! جيسيتائين اسان پوليس ۾ بند آهيون، تيسيتائين تون وريل خان آهين. اسان جي آزادي تنهنجو موت هوندو. سنڌ اسان جي آهي، سنڌ جو سودو ڪيو ته اسين سنڌ ڌرتي جو قسم توهان جي لاشن کي وڻن جي ٽارين تي ٽنگي ڇڏينداسين. انقلاب! زنداباد! انقلاب! زنداباد! انقلاب! زنداباد! انقلاب! زنداباد! اڄ مان توهان کي اهڙو ڪٽڪو ڏيندس، ڏسان ته توهان ۾ ڪيترا پاڻي آهن. اڙي وٺوس، ڪٽيس! اڙي ڏيو خبر، توهان جي رت ٿڌي ٿي يا نه؟ دريل خان، دريا خان جي رت جي گرمي اڃا به وڌي وئي آهي. توکي جيڪو ظلم ڪرڻو آهي سو ڪر، پر هي ڌرتي اسان جي آهي ۽ دريا خان پنهنجي سنڌ ڌرتي کي ڪڏهن به اڃارو نه ڇڏيندو. پاڻي! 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 پهريان پنهنجي پنهنجي ساٿين جي پياس پوري ڪر دريا خان. پوء تون سنڌ جي پاڻي جي ڳالهه ڪر. اڄ کان وٺي جيڪر انقلاب جو نعرو هنيو اٿو ته توهان جون زبانون ڪٽي ڇڏيندس ۽ توهان جي لاشن کي شهر جي چونڪن تي رکي ڌاڙيل قرار ڏئي ڇڏيندس، ڌاڙيل قرار! سنڌ اسان جي جند آ، چنيسر خان جيئن لڪ لڳي تيئن رڪ ٿئي. اڙي تون ڇا اسان جون زبانون ڪپيندين؟ اسان جا سنڌي تنهنجو ڪنڌ ڪپي ڇڏيندا، ڪنڌ! سرڪش! اڃا به زبان مان زهر ٿو ڳاچين! انقلاب! زنداباد! انقلاب! انقلاب! زنداباد! انقلاب! زنداباد! انقلاب! چاچا! خاموش ويهڻ سان سنڌ جو سودو ٿي ويندو ۽ اسان يتيم رهجي وينداسين. سارنگ! جيڪڏهن ڌرتيء جو سودو ٿيو ته پوء حياتيون توهان جي ڪهڙي ڪم جون؟ وڃو، وڃو، وڃي سنڌ بچايو، مرو جا ماريو. کڻو بالا، هڻو وڃي دشمن جي ڪنڌ تي. پٽ، جيڪڏهن غدار مئو ته توهان جي سوڀ ٿيندي ۽ جيڪڏهن توهان مري ويؤ نه ته توهان شهيد ٿي ويندؤ. آمين ادا سوجهرا الله تنهنجي زبان مبارڪ ڪري ۽ اسان جي اولاد کي شهادت نصيب ٿئي. بابا سائين ادا دريا خان سرڪش سوڍو ۽ دودو ٿاڻي ۾ بند آهن انهن جو بلو ڪيو باقي پليتن کي سنڌ جي حقن تي ڌاڙو هڻڻ ڪونه ڏينداسين. سنڌ سنگهارن جي آهي ۽ سنگهار سنڌ جي دشمنن کي غرق ڪري ڇڏيندا. سنگهار، دلير، اٿو پنهنجي چيلن کي سندرا ڇڪي ٻڌو. ڪينجهر کان ڪارونجهر تائين ۽ ڪراچيء کان ڪشمور تائين انقلاب جو نعرو بلند ڪرڻو آهي. ها، سڀ سنڌي گڏ ڪري غدارن کي ٻڌائڻو آهي، سنڌ جيجل جي حصي جو پاڻي پئسن عيوض اسان وڪرو ڪرڻ ڪونه ڏينداسين. رام رام ڀائي ڪهڙو دوڙ اچي ويو آ. سنڌ جا شامڙاج سنڌ جا ويڙهي ٿي پيا آهن. رام گڙڪ ڪڙين. ڪاڪا مرچومل، تاريخ گواهه آهي، سامراجن هميشه اسان جي حقن تي ڌاڙا هنيا آهن، پر هاڻي ائين ڪونه ٿيندو، ڪونه ٿيندو. اٿو ڌرتي جا جوڌا ته سنڌ جو قافلو در در تي کڻي هلون ۽ هر سنڌي کي ٻڌايون ته اسان سڀني کي انقلاب جو نعرو هڻڻو آ. انقلاب! زنده باد! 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 زنده باد! ادا سوجهرا هل ته اسان ٿاڻي تي هلون. ها سانوڻ هلون ٿا. مان به هلندس ڀائي، مان به سنڌ جو ڄائو هان، سنڌ ۾ رهان ٿو، سنڌو درياهه جو پاڻي ٿو پيئان، مون تي به سنڌ امڙ جو حق آ. مرچو، تون به اهڙي سوچ رکين ٿو؟ ڀائي، واڻيو آهيان ته ڇا ٿي پيو، سنڌ جو ڄائو هان، سنڌي آهيان، رام ڀلو ڪڙئي. چئبو ته وريل خان جي ڳوٺ جا ماڻهو باغي ٿي ويا آهن ۽ ڌرتي تي پنهنجو سر ڏيڻ ٿا چاهين. ايوب خان، باغين جا جسم هينئر ڏکندا هوندا. وري ٻيهر روڊن تي نڪرڻ لاء هنن جي دل ئي نه چوندي. اهڙو ٿاڻي تي سٽڪو ڏياريو سمان. وريل خان، سنڌ جي پاڻي مان صرف اڌ پاڻي ڏيڻ تي اسان کي ڪروڙين نه اربين روپيا ملن ٿا، اربين روپيا. ۽ انهن پئسن جي عيوض اسان ڪيترن ئي باغن جون منڍيون ڪپي سگهون ٿا. ها ايوب خان، خبر ناهي ٻيهر اسيمبلي ۾ ويهڻ جو وارو ملي الائي نه. هينئر وقت آهي ته ڪجهه مال ٺاهي وٺون. پر بابا سائين، جيڪڏهن سنڌو درياء ۾ پاڻي جي کوٽ ٿي نه ته اسان جون ته سڀ زمينون بنجر ٿي وينديون، بنجر. منشي، اسان جي ٻنين جيترو سنڌو درياء ۾ پاڻي ايندو، تون پريشان نه ٿي. پر بابا سائين، اها آهي توهان جي مرضي، پر جيڪي پاڻي کپائڻ واري ڳالهه ٿا ڪيو نه، اهو عمل مون کي وڻي نه ٿو. منشي، ڇا ٿو بڪين؟ ڪرايان ڇا توکي به لاڪب؟ معافي بابا، معافي ملي، زبان چمندي، ڪنهن نه خبر. وريل خان، ڪوشش ڪر ڪو به ماڻهو اسان جي فيصلي اڳيان ڪنڌ نه کڻي. هتي ائين نه ٿئي جو ٺهيل ڪم به ڊهي وڃي. تون بي فڪر ٿي ايوب خان، مان هر کڄندڙ ڪنڌ ڪپي ڇڏيندس. او وريل خان، جيڪو ڪنڌ کڄي ڪپيو وڃي. ۽ جيڪا زبان آواز ڪري اها وٺي وڃي. بابا سائين، مون کي اهو نٿو لڳي ته توهان اها هر زبان وٺي سگهو ٿا جيڪا انقلاب جو نعرو هڻي. منشي، پهريان ته تنهنجي زبان ڪٽيندس، تون ماڻي زهر ٿو ڳاڇين. نه بابا نه، منشي جي مجال جو زهر ڳاڇي. ٻڪري جي ڪهڙي مجال جو شينهن آب ٻئي ڪري. وريل خان، تو وارو منشي به مون کي ٻه منهين بلا ٿو لڳي. ايوب خان، وريل به واسينگ آهي، جي منشي تي وارو ڦيرايم نه ته پاڻي به نه گهرندو. اڙي ڏيو خبر، دماغ مان هوا نڪتيو يا چانهيان وٽ ٽڪٽڪي تي؟ سٺو اٿو ته وريل خان سان وير چڱو نه اٿو. گستا ڪلامي نه ڪئي آ نه ڪبي، نئين سج جي سلامي نه ڪئي آ نه ڪبي. هي سنڌ اسان جي امڙ آ، ان سان ڪو حساب ناهي. پر ڪنهن غير جي غلامي نه ڪئي آ نه ڪبي. تون ڇا ٿو سمجهين صوبيدار ته اسان سنڌ جي سوداگرن کي معاف ڪري ڇڏينداسين؟ نه چنيسر نه نه نه! ڏاڍا نادان آهيو، توهان پنهنجون حياتيون وڃائي ويهندو. جان جي پرواهه ناهي صوبيدار، اسان جيجل سنڌ جي ڪري جان ڏئي به سگهون ٿا ته وٺي به سگهون ٿا. چنيسر چڻنگا دکي ته دڦ ڪري. پٽ، الله توهان کي سنڌ امڙ جيجل جي مٿان قربان ٿيڻ جي همٿ ڏي. هيڻي نه ٻولجو پٽ. بابا سائين توهان ٿاڻي تي ڇو آيا آهيو؟ مان اهو ڏسڻ آيو آهيان ته ڪٿي لوٺين جي لٺين منهنجي پٽ کي جهڪائي ته ناهي وڌو. چاچا سائين! هماليه جي اوچائي به اسان جي ارادن کان ننڍي آهي. جيڪڏهن اسان جيجل جي ٿڃ نه ملهايون نه ته زهر جو وٽو پي پنهنجي زندگي جو ڏيئو گل ڪري ڇڏينداسين. نه دريا خان نه، خودڪشي بزدلي آهي. اسان کي شهادت کپي، شهادت. انشاء الله بابا سائين، انشاء الله شهادت اسان جو نصيب ضرور ٿيندي. ڀائي رام به ڪندو ته اسان جي شڌ جا ويڙهي پاڻهي ئي ڪڙڪ ٿي ويندا. ڪاڪا مرچو مل، هيء سموري سنڌ اسان جو وطن آ. اسان وطن جي غدارن کي ماري جيئنداسين، انهن لاء رڻ ٻاري جيئنداسين. بابا سائين، توهان وڃو، وڃو سنگهار سارنگ ۽ منهنجي دلير ڀاء کي چئو ته در در تي قافلو ڪاهي وڃن، در در تي وڃي انقلاب زنده باد جي نعري کي بلند ڪرائن. هلو ڙي هلو، ملاقات جو ٽيم پورو ٿي ويو. ها وڃون ٿا پٽ، زنده باد زنده باد. زنده باد بابا. زنده باد. اڙي هلو هاڻي هلو هلو، توهان کي به نه ڪيان لاڪ اپ. هل. انقلاب زنده باد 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 انقلاب زنده باد. دور جي ڪشمڪش ۾ هوش جاڳيا.